Yes, hello everyone. Good afternoon. Yes, sorry. Yes, كرار. Good afternoon. بس بالتقارير هن لك هسه ايش وقت Yes. Yes. هسه بدي أسألكم عليها وبعد المحاضرة إن شاء الله أستلمها إن شاء الله. Yes, الو هلو هلو دكتور هلو دكتور هلا هلا دكتور. How are you? هاري هوب يو ار فاين الحمد لله I am fine. What about you? ثانك يو I'm sorry. I'd like to tell you. I'd like to let me out of your lecture because I have girls and I must go shopping now, please. No problem, doctor. Yes, yes. Thank you so much, doctor. Have a nice time, student. Thank you. Thank you. No problem, doctor. Yes, Shabab. In the previous time or previous lecture, I want to the report of the rhyme and rhythm, sorry, rhythm and meter in English poetry and iambic pentameter. وطلبت منكم يعني brief summary about this topics. Are you ready to explain that? Yes, Karam. Yes. Yes. Karam, عندك مشكلة. Yes. المشكلة صار. Yes, Karam, can you hear me? نعم دكتورة سمعت. Okay. Can you explain Yes. the rhythm and meter in English poetry? First can be thought of as the beat of or the flow of the bone. And repetition is so it usually refer to filter of sound. It's created by stress and unstressed. Syllable, yes, syllable in a line or a verse. Also, poetry is very much up to when it comes to style and rhythm, and rhythm is really important. Prose can, but too much of the in text. And this is what makes poetry unique. There are poems that don't have an obscene rhythm. This type of poem are known as free verse. Yes. The pattern of words that make poem fun to and easy to remember are not there by accident. Poets Yes, good. Arrange their word as quite pattern. It might a simple or more complex depending on the poem and the poem. And the poetry. Yes, very good, Karam. Thank you so much. Yes, who else? Who can explain? Yes, Yusuf. Yusuf Ahmed. Yes. Yes, rhythm in English poetry. Derek Attridge, New Literary History. The poem which goes on to tell of the horrible fate of the poem, which goes on to tell of the horrible fate, parents who don't pay sufficient heed to their children's warning, comes from collection by A.A. Mill and Tilted, when we were very young, first published in 1924 and reprinted at regular intervals ever since. My 2 years old copy in the 25 reprint, I suspect that
the reasons why this poem has been a favorite of mine and of many others, listeners and readers, extend further than its revolutionary sentiments and the wonderfully impossible name of its young hero. The word that the most of us world used to characterize its special quality was probably by rhythm. Thousands, perhaps millions of parents, children, and other very few of them literally specialists have opened the book at this page and begun to read. Their voices almost immediately adopting the same slightly sing-song contours and heavy stresses as they shape the words into a distinctive temporal pattern. Neither the traditional terms of academic prosody based on the foot scansions of classical verse, nor the more recent linguistics models of metal lend themselves to a description of this rhythm pattern. Yes, good, very good. Thank you so much. Salman, شنو أبوك اسمه سلمان؟ أنت شنو اسمك أمي؟ حسين سلمان. حسين, yes. Rhythm, yes. Rhythm can be described the beat of the piece of poem. Rhythmic beat of created the pattern of stress and stress syllable in the line of verse. In the modern poetry, line break, repetition of even space for silence can help create rhythm. Rhythm can help to strength of meaning words and idea in the poem. Rhythm in music and words. Within poetry, beat is the pattern of stress. Within lines of verse, in music, drums or bass, guitarist might create beat of rest of band, fellow or contractor might. A signal of beats, all or orchestra or care. But poetry rhythm is usually by the stress words themselves or the spoken words rhythm forms by stressed and unstressed syllable. Poet deliberate created rhythmical pattern to create particle of effect. Yes, very good, thank you. أمي, rhythm and meter, هذه هي يعني التناغم أو الوزن, يعني أو الوزن والتناغم يعني بالقصيدة, poetry or poem. هذا دائما تحضر يعني سويه حتى يعني شو رح نقول تتواجد, يعني لازم ان يعني الريذم اند ميدر يعني دائما يكونون بنفس القصيده حتى يطلعون مثل ما نقول ميوزك, يعني تطلع فتق قصيده بها نوع من الموسيقى او يعني متناغمه مثل ما نقول تناغم بها, لان لابد ان يتواجدن ذن الاثنين حتى يطلعن هذه النغمه الموسيقيه ان بوتري اور بويم. يس فيري جود حسين. Thank you so much. Who else? Yes, doctor. Yes, Hawra. Meter, the meter in a line of poetry is identified through the stirred and understand pattern of word. Botic rhythm are measured in metrical feet. A metrical foot usually has one stirred syllable and one or two understand syllable. Different poets use the pattern of the meter to create different effects. The type of meter, the number of feet in a line. The meter contains 2 meter feet. The meter contains 3 metrical feet. Or termeter contains 4 metrical feet. Ventimeter contains 5 metrical feet. Hexameter contains 6 metrical feet. To build a line of verse, about considering together repetitions of one this feet, such repetition are named as foul. Foot, monometer, 2 feet, demeter, 3 feet, trimeter, 4 feet, tetrameter, 5 feet, pentameter, 6 feet, hexameter. Very good. Excellent. Yes. Who else? Who can explain all the differences between iambic pentameter and iambic tetrameter? Is it? يعني زملائكم وضحوا what meaning by rhythm and meter in English poetry and what the similar or differences between them.
What's the significance or the characteristics, sorry, or features in the iambic pentameter? هي حوارها وضحتها هسه very good. لكن يوجد بعض بعد العفو بعد توضيحات أكثر للإيامبيك بنتاميتا and إيامبيك سوميتا. يس أنتم حاضرين، لا بد أنتم حاضرين اليوم التقرير. يس حراء. Pentameter is a symbolic penta which mean 5 meter. So a line of poetry writing in pentameter has 5 feet. Our 5 cities of separate and understand syllable. Iambic tetrameter is a form of meter used in poetry consisting of 4 feet, which feature a syllable that is understood followed by the street syllable. Very good. Thank you so much. Thank you. Yes, شباب حتى نكمل قصيدتنا اللي هي as you know. The Solitary River by the Romantic Poet اللي هو William Wordsworth. احنا اخذنا كل الاشياء تتعلق بها and the analysis of this poem والسمري and the poetic devices also explain that. وضحناها وعرفنا what meaning by this this poem and وضحنا structure of the poem اللي هو is divided for 8 lines stanzas. The first stanza says the scene and the second offers 2 pairs comparison for the music and the third wonder about the content of the song where the line or the fourth stanza describes the effect of the song on the speaker. احنا وضحنا هذا كل مشهد كل سين each one of the stanza وضحنا what meaning by this stanza وعرفنا بان تنقسم هي الى 4 مقاطع 4 مقاطع اللي هي تتكون من 8 اسطر. احنا عرفنا each stanza consists of 4 lines ووضحنا بأن المقطع الأول or the first stanza هي تحدد المشهد الصورة العامة للقصيدة والثاني أو the second story stanza تقدم أو توضح مقارنة بين the solitary river or girl with the birds ويا الطيور أو الميوزك الصوت اللي نسمعه من الطيور وشبه الشاعر بأن هذه الفتاة الجيرل أو السكوتش جيرل هذه الفتاة الاسكتلندية هي تشبه بصوتها صوت الطيور. هنا أمين there is more listen or message to the reader بأن let the nature شلون as a teacher تصبح لك كمعلم الطبيعة بحيث يقول لك هذه الفتاة هي عايشة بالطبيعة حالها حال هذا الطيور عبالك هذا احنا عرفنا البيردز اللي هي مثل as الكوكو بيرد عن النايتنجيل فهو اعتبر هذا من عائلة سوري اعتبر هذه الفتاة من عائلة الطيور بحيث اعتبرها من ضمن الطبيعة. كان يأكد هنا على nature على الطبيعة وكيف تدخل الطبيعة في بناء الإنسان أو في نقاء الإنسان. هنا هي باعتبارها هي فتاة نقية حتى صوتها يدل على النقاء نقية بصوتها بالميوزك اللي تظهر مع الأغنية بالحزن. وهنا استخدم عدة meaning of her songs song sorry بأن أغنيتها مو فقط بها معنى واحد هو joyful or happiness وإنما أكد بأن هي هنا همعتها نوع من الحزن من الميلانكولي من السادنس بالصوت مالها المبحوح أو الشجن. وضح هذه الفقرتين بقصيدتها لكن أكد هنا على nature sorry or على بأن الإنسان لابد أن يجعل الطبيعة هي القائد أو المعلم
أنا يعني ذكرت لكم بال يعني بالبريفيس ليكتشر بأن دائما يأكدون يعني خاصة ذول علماء النفس ال يعني وشعراء اللي دائما تغنوا بالطبيعة وأكدوا على الهيومانيتي على الناتشوراليزم، يعني هذول دائما يأكدون على الإنسانية على الطبيعة، دائما يعني يطالبون أو يناشدون بأن يرجع الإنسان إلى طبيعته إلى الترديشنال مورالز. دائما يعني هذه يعني احنا شلون نقول عاداتنا وتقاليدنا القديمة، دائما الإنسان من يرجع لها أحسن من الوضع الحالي من الحياة الحالية. ليش؟ لأن الإنسان يعني شو احنا نقول إذا يرجع إلى أصله هو أصله إنسان نقي إنسان بسيط، لكن من صارت هاي التطورات عصر النهضة دخلت علينا هاي التطورات والتكنولوجيا غيرت طبيعة الإنسان غيرتها. يعني ستلو تلاحظون احنا قبل مثل ما احنا هسه، احنا قبل كنا يعني حتى معرفتنا بسيطة، عقلنا محدود، معرفتنا يعني بسيطة بالأشياء. هسه ما شاء الله صار يعني كل شيء متناول، يعني متناول بين أيدينا، بحيث أي شيء نريد نعرفه من خلال التطور والتكنولوجيا والنت وال يعني هذه الأشياء اللي دخلت على حياة الإنسان. فهنا أهم in this poem there are many themes or message. واللي yes أحمد yes yes دكتور yes أحمد how are you yes دكتور how are you Alhamdulillah. Yes, Doctor, the theme of this poem, yes, therefore, is immortality of art and beauty is a reminiscent of kids of famous line. Beauty is a truth, beauty and of colorated obsessed mind who is playing the and Kubla and House song is in spring. This themes is related to the romantic love of nature and yes. the beauty as usual in romantic beauty. The poem is written in simple language. Yes, very good. Yes, as you know and explain in last time, دائما أكدوا الشعراء the romantic poetry على الطبيعة على nature or naturalism. هنا دائما يأكدون على simple language. Very good, أحمد. ال simple language يعني يأكدون على البساطة. على بساطة اللغة اللي يستخدموها حتى شنو كل الفئات يعني الفئات اللي موجودة يعني تفهم لهذه القصائد للبويت or poem sorry للبويتري يعني الشعر أو للقصائد يعني يفتهموه. لأن يعني من تكون اللغة معقدة أو بها نوع من الفيلسوفيكال حيكون معقد ما يعني الناس ممكن تفتهمها. هما دائما كانوا يؤكدون على استخدام السمبل لانجوج حتى الكل يعني كل الطبقات أو كل الفئات العمرية أو يعني حتى المستوى العلمي مثلا يفتهم what meaning by this poem or poetry in general. يعني فهنا is very good. هنا أيضا أكدوا هذا one of the main theme in this poem. The poem mainly discuss the theme of poetry, songs or poetry to that is clear to Wordsworth. يعني دائما هو كان يأكد على الأغاني أو يعني أو القصائد المغناة مثل ما نقول اللي إحنا نعرفها as lyrics. يعني we can see that he says the girls as poet. Because the preface of lyrical ballads, خاصة هذه القصائد اللي مثل ما سمعناها من الجرل اللي غنتها اللي هي تعتبر من الأغاني الرثاء مو رثاء سوري يعني الأغاني دائما تمجد الهيستوريكال أور الباتلز المعارك التاريخ القديم أو الأعمال القديمة.
هذه النوع من القصائد هو أكد عليها Wordsworth خاصة بقصائده واللي هي هاي واحدة منهم The Solitary Reaper and يعني maintained that poetry should not rely on artificial diction for its effort وهي يعني تكون دائما بسيطة غير مصطنعة يعني قصائد بتكون بسيطة يعني من الحياة اليومية غير مصطنعة واللغة مالتها الدكشن الإلقاء يكون بسيط أيضا others should be written in more ordinary language and simple form so that all classical might appreciate it يعني the Solitary Reaper example false disbelief مثل ما ذكر أز يعني زميلكم أحمد بأن هو كان يأكد على اللانجوج وتكون يعني من نوع الكلاسيك الكلاسيك يعني الشيء القديم يس رانيا يس رانيا major themes in the solitary river yes everlasting beauty and sorrow are the major themes of this poem the poem presents two things the life world of that girl and her expression of sorrow she is working and singing at the same time without being bothered hurt and about her surrounding she does not know that the speaker is listening and enjoying her song she just continues as if she is out pouring her heart out in the lap of nature the speaker on the other hand seems enchanted by her song as he claims that the song's beauty is very good is much less this he stops and joins to the beauty now and it will not last forever yes very good just enough thank you so much very good yes thank you other themes touched on are those of love some natural sorrow loss of or pain and imagination شباب هنا استخدم الشاعر imagination الخيال يعني اعتبر يعني شلون احنا نقول سكاتش كارول بان هي احد الطيور اللي موجوده او البيردز اللي يعني من ضمن الطبيعه هي مو حقيقه يعني هي مراه ويعني فتاه موجوده لكن هو يعني استخدم الخيال ليش استخدم الخيال بان يعني استخدمها من نوع السونكس يعني الاغاني يعني بأن هذه الأغاني مالتها حالها حال هذه الطيور اللي تغني وصوتها بإثارة ثرولينج هنا استخدم الكوكوب بيرد بأن هو دائما يكون صوته ثرولينج بإثارة يعني وشبهها as the song of the girl ليش بأن هي صوتها شجي يدل على الحزن البين هنا يعني الألم يعني عندها داخلها ألم لكن احنا ما نحس بيه لأن هي منفردة يعني تشتغل منفردة منعزلة عن الآخرين وتشتغل يعني وتغني بنفس الوقت تغني يعني تجمع بين الحزن وبين نوع من الاسترخاء أو مو نقول فرح وإنما يعني حالة طبيعية عندها يعني مو يعني عندها شد أو ضغط نفسي وإنما تغني يعني هي مستمتعة بعملها كحاصدة يعني للحبوب فهنا هو ده يستخدم الإماجينيشن the songs takes Wordsworth to the corners of the world from Arabian sense هنا هو استخدم يعني الجزيرة العربية أيضا يعني أخذ زاوية الجزيرة العربية بالنسبة لجبال الهبرد اللي استخدمها أو المرتفعات بإسكتلندا اللي هي كانت الجرل يعني there or هنا يعني هناك حتى يبين بأن باعتبار إحنا الجزيرة العربية يعني ده يسوي شلون إحنا نقول مقارنة بيناتهم هي هنا ما لها دخل جزيرة يعني المناطق العربية ب يعني قصائد لأن هذه أحد الطلاب أيضا طرق إلى هذا الموضوع لا هي ما لها دخل وإنما ده يسوي مقارنة أو بأن هي تشبه الصحراء يعني الجزيرة العربية Arabian Sense
to the farthest Hebrides, the lack of the understanding means that he is able to ponder the meaning, also an example of imagination. فقط للخيال يعني يستخدمه فقط حتى يوضح فكرة الخ... يعني يعني المخيل تشون ده يتخيل بأن هو لو كان في الجزيرة العربية بغض النظر عن جبال هبريديز أو هذه المرتفعات يعني مرتفعات الاسكتلندية. هذا كل ما يتعلق بالثيمس. يس حوراء أو أحمد ستار. يس يس دكتور. يس فون ذا بون rhythm is came the bone follow the a b a b c c d e and this pattern continues till the end and rhythm is used to make the stanza melodious, for example profound sound stale hell lie day and the grind strain embic tetrameter. It is a having four imbic pair line. The bone follow imbic tetrameter such as stop here our gently bus. Very good, very good. The Shabab rhyme scheme or yes, rhyme scheme very important in any poem. يعني التحليل القصيدة as rhyme scheme. إحنا يمكن أنتوا ما تحتكم إياها ولا أنتوا يعني حسب خبرتكم وهي المرحلة الثانية تأخذوها لازم. Rhyme scheme very important. يعني أنت إذا ما تعرف يعني خاصة يعني for example يعني بالسانيت or what kinds of this poem to تعرفوها يعني ما تكون سانيت or lyrics. هنا إذا ما تعرفون structure or rhyme scheme of the poem ما حتعرفون الأصل or type of this poem. يعني لأن هي القصائد انكتبت حسب الفترات ال يعني ال يعني شو نحن نقول ال period of time يعني حسب الفترة اللي كان بها الكاتب يعني كتب هذه القصيدة. فهنا يا أما مو هي بعض الشعراء كتبوا يعني من جانب الشيكسبيريان سنت as you know or البيتراريكان سنت and ال number three اللي هي سبنسيريان سنت or ميلتونيك سنت اللي هي يعني ال published by جون ميلتون. فهذه يعني كل واحدة لها فد رايم سكيم معين على ضوءها. من يعني احنا نعرف من نريد نحلل رايم سكيم اوف اني بوم نحللها يعني بالبداية يعني شو ديبند اون ذا الفابت يعني من الاي اي بي يعني رتبهم اي بي وانت يعني صعد اي بي سي دي هيجي. لكن عند تكرار الصوت ان ذا سكند لاين تكرار الصوت هذا يرى توضيحه على البورد. إذا تشوفون يعني الصوت يتكرر ب نو يعني مو إلا بال بالسكند لاين يعني باللاين اللي بعده وإنما بالثيرد لاين فور إكزامبل. فإذا تكرر الصوت أنت بالبداية تكتب أي الصوت بالسكت يعني هذا أنا أحكي لكم على the last word of the line يعني آخر كلمة في آخر صوت بالكلمة الأخيرة من السطر. إذا يشبه له للسطر الأول حتكتب يعني تذكر أي أي. لكن إذا اللاين الثيرد لاين يختلف عنهم حتكتب بي لأن يعني حد نرتب هسه أبجديا يعني رتب أي بي. فإذا صوت يشبه له للأعلى منه أو الفوقة فتذكر نفس الحرف أي أي إذا يشابهون الصوت باللفظ بالبرنانسيشن أو الصوت يعني الساوند. فإذا يشابهون تذكر الحرف نفسه تكرره. لكن إذا يختلف منو الحرف اللي يليه يعني مثل أي منو اللي جوره بي. لكن إذا بعدهم يشبه نشوف الأي أو البي. إذا ما يشبههم نذكر سي وإذا يشبههم نعرفه على الأي لو على البي نرجع نكرر الحرف. شباب هيك يصير الرايم سكيم. هاي آلية الرايم سكيم على ضوءها حتعرف what type or kind of this poem يب الرومانتيك بوتري أو فيكتوريان بوتري. لأن أنتوا هس حتنقسم دراستنا إن شاء الله in this year حتنقسم إلى two parts اللي هي البارس الأول in the first semester حتكون الرومانتيك بوتري. إحنا هس ندرسهم كلهم اللي هم في عصر البريد أوف تايم أو الرومانتيك بوتري.
حندرس ان شاء الله اللي بال 16th or 18th century بال the second part اللي ان شاء الله بالسمستر الثاني حتاخذون the Victorian poetry يعني العصر الفكتوري او الشعر الفكتوري او بالعصر الفكتوري الشعر يعني بالعصر الفكتوري هذا بالعصر الرومانسي هذا السمستر حناخذ شعر في العصر الرومانسي ان شاء الله بالجزء الثاني بالسمستر الثاني second semester حناخذ الفيكتوريان بوتري فاحنا هسه كلهم اللي ندرسهم حاليا الشعراء والقصائد هم في العصر الرومانسي ليش لان هاي نجيبكم اياها دائما as a multiple choice questions يعني وضح هذا الشعر باي عصر هو فانتوا هاي خلوها ببالكم كل القصائد اللي ناخذها بالسمستر الاول هم الرومانتك بوتري الشعراء بالجزء الثاني بالسمستر الثاني حناخذ الفيكتوريان بوتري فحتى لا تختلط عندكم الامور خلوكم هيك هاي يعني تعرفون احنا درسنا هذا بالاول بالسمستر الاول او بالثاني حتى تعرفون بسرعه هو تابع الاي يعني which period of time اوكي هاي على مود تكون عندكم نقلين دائما بالامتحانات الطلاب اشوفهم يعني تختلط عندهم الامور بهذه النقطة وليش حرمات يعني الفراغ والفراغين يفيدكم يعني في الأربع درجات فهذه للمعلومة فقط يعني حبيت أوضحها لكم حتى لا تنسوها إن شاء الله الإكزام يس ذلك شباب بعد شنو عندنا بهذه القصيدة حتى إن شاء الله ننهيها والأسبوع القادم إن شاء الله نأخذ قصيدة جديدة شباب امتحانكم أي يوم كان حيكون إن شاء الله ورا الأحد القادم ان شاء الله خير اوكي يعني احد قدم معدم محاضره حيكون الامتحان ان شاء الله امتحان الفصل الاول ان شاء الله شباب هسه هاي الروبوتات حتكون لكم يعني هم من يومي وحضوركم ايضا على درجه ومشاركاتكم عليها درجه وان شاء الله ان شاء الله شباب ترى الشعر انا اشوف يعني ما احبطكم او من هسه احبط معنوياتكم لكن الشعر أغلبية الطلاب توقع بي وخاصة مثل وضحت لكم هسه الرايم سكيم هذا دائما الطلاب يعني ما أعرف ما مسيطر عليه وأيضا حتى بالأناليسيز أو the stanza or what meaning by or the main themes in the any poem همين أكدوا أنتوا على هو حيجي لكم multiple choice question لكن حيجي لكم أيضا يس نضرب للمرة اقتراحات شمال فهنا يعني حيكون عندكم شويه من نوع من الارباك لكن حتى لو يعني هو المطلوب تشويز كويستشن مو فقط خيارات حيكون ايضا لونج نو نو بروبلم ثانك يو سو ماتش مام اشكر على وجودكم فهنا حتكون الامتحان مو فقط مطلوب تشويز كويستشن شباب حيكون ايضا هنا لك يعني لونج انسر or short answer no problem على اي حال يعني حيكون الامتحان يعني منوع حتى لا اقيدكم ب يعني نوع من الامتحان الالكتروني اللي الطالب مرات يعني اي خطا حيسبب برسوبه راح اخليكم الاسئله منوعه يعني يا اما نراتيف يعني تكتبونها كتابه واما يعني multiple choice questions خيارات اوكي ان شاء الله ان شاء الله أريد منكم تسيطرون على الكتابة شباب يس يعني على النراتيف يس خلاص بلا زحمة دكتورة ممكن يتأجل الأسبوع البعده نقدر يعني عندنا مجال والله ما أعرف هذا حسب القسم لأنه هو صار جدول يعني مثبت حال الفاينل بس الكتاب لا دكتورة جدول اللي هيش يعني قال الأستاذ أحمد عادي أنت بتتفقون ويا الأستاذ وبراحة تكمل لأن عندنا امتحانين الأسبوع المقبل يعني احنا حتى نتفرغ لهذا الامتحان الشعر ونسيطر على المادة لأن حلوة يعني وسهلة بالبداية فأنت وبراحتك شوفي ما أكذب عليكم أنا إذا يعني يعني ما أخذكم الأسبوع القادم العفو ما امتحنكم أعطيكم مادة جديدة يعني هذا يعني يكثر عليكم المادة أدخلها بالامتحان إذا دخل جديدة إذا دخل قصيدة جديدة أدخلها بالامتحان يعني إذا ناخذها أدخلها بالامتحان دكتور ناخذها ما ندخلها بالامتحان ده ليش مو على مود بعدها يعني شلون نقول نطلعها من الموضوع بعد نشتغل على الجديد ندخلها بالفصل الثاني خليها للامتحان مثلا الشهر الثاني ناخذها ونشرحها وخليها امتحان الشهر الثاني مثلا شعدكم امتحان الأسبوع القادم دكتور امتحان حضوري حضوري
اي والله اوكي ناجل ليش لا ماشي ما بيخليش يعني ما عندي مشكله اجلوا اذا تحبون بس شوفوا يوم ولا يلا بد ان يبقى على على الاسبوع البعد لان ما يصير استاذ ياخذ يوم غير محاضراته لا ماشي اي فانت ولو هو الكتروني سوري شباب هو الكتروني هو امتحانكم الكتروني يعني مثل محاضراتكم اي فانتوا اي يوم بالاسبوع ما عندكم امتحان ولا دكتور الاسبوع هذا القادم كله امتحانات يعني ما عندنا يوم حتى يوم السبت اي صح مو بعد صار امتحان الفصل الاول اوكي شباب ان شاء الله مو على هذا الاسبوع القادم على بعده ان شاء الله حيكون امتحانكم بس كرر يعني ذكرني حتى اغير مواعيدي لان انا اذا كل عندي امتحان فمواعيدي كلها يعني اغيرها لازم انت تطلعكم من القائمه بعد دكتور قرير انا واكتب لي موعد مال الامتحان وارسل لنا ايدك واخذ لها من سكرين شوت على الاسماء حتى انزلها عندي ان شاء الله اي نعم دكتور شباب ان شاء الله هذا كل ما في القصيده قصيده كلش حلوه السوليتري ريبا وهي تحكي على العزله يعني كل هالمين ايديا هي على اباوت يعني يعني الحياه العزله يعني هو الكاتب بالرغم هو يعني شعر رومانسي وهذه لكن ده يوضح ايضا نقطه بالعزله وشنو الاشياء اللي تخلي الانسان يعيش حاله من الانعزال او الانفراد من الاخرين وهواية بها هي كريتيكال اناليسيس لكن انا وضحت لكم حسب ما موضح لكم بالمنزل حتى لا نكون نتفرع اكثر يس يس يوسف نعم دكتورة الإجابة مع الامتحان بالأسئلة النقدية من الملفات حصرا نبلم لكن يعني في إطار معين بحيث يعني ما تتوسع لأن ما كذب عليك وأنا مرات يعني أشوف باراجرافات خارج النطاق يعني ما أخلي عليها درجة كاملة للأمانة يعني حتى تكونون بالصورة شباب حتى تكون إجابتكم موحدة لأن بعض الطلاب يعترضون على درجة الآخرين يعني ليش هذا الطالب هيجي وليش هذا يعني إحنا نفس الملزمة إحنا فأني من باب الاعتراض وال يعني المراجعات الهواي والدرجات الكل ساعة تتغير أو طالب يريد يرجع يمتحن مرة أخرى فخلينا يعني النوت المعتمد هو داخل بالامتحان بالإجابة قصدي يعني الطالب يجاوب حسب النوت اللي عنده حتى تكون الإجابة موحدة لأن إن شاء الله أنتم شباب بالفاينل حننطيهم يعني answer possible حتى الطالب من يجاوب ولا سمح الله مثل الآن يعني عندي فد ظرف معين ينطوها للجنة تصحح حتى تكون إجاباتكم كلها موحدة لأن يعني الأستاذ اللي يجي يصحح سوري يشوف الإجابة إذا غير إجابة البقية يمكن يقول لك هذا جاي من يعني من عنده وكاتب حتى تكون إجابتكم كلكم موحدة نفس الإجابة اللي أنا أعطيها للقسم لا سمح الله احنا نخلي هذه الاحتمالات يعني وهي يعني لابد منها نخليها حتى الطالب لي يعني شو احنا نقول ينظلم بالتصحيح هذا لمصلحتكم شباب احنا ما عندنا مشكلة جاوب انت ايش تعرف جاوب لكن بالشهر ما عندي مشكلة لكن بالفاينل نو بالفاينل شباب كلكم اجابة موحدة ليش تقرون اكثر من اللازم وبعدين تتحددون مادة معينة او موضوع معين خليكم بصورة من هسه اقرأ حسب النوت وجابوا إجابة كلكم يعني واحدة أوكي شباب أنتوا عندكم الملزمة بعد ماكو داعي يعني يعني أعطيكم إياها وعادي إذا تواصلوا ويكرر إذا عندكم أي سؤال أو أي شيء يعني يصعب عليكم بالقراءة قبل الامتحان حتى أنا أعطيكم أشياء موضحة عليها تفهموها أكثر Thank you, Shabab. Thank you so much for listening. And goodbye.